مرحبا بكم بالدرس الأول لتعلم اللغة الكردية. بهذا الدرس والدروس القادمة سوف نتعرف على الأبجدية الكردية اللاتينية. لذلك الغرض من هذا الدرس هو التعرف على هذه الأبجدية أولا، وثانيا التعرف على طريقة النطق الصحيحة لكل الأحرف. لذلك لا داعي لتذكر الكلمات التي ستورد بهذا الدرس. Lawik lawik. Keç keç. Zilam zilam. Pîrek pîrek. ب ب. برین برین. ب ب. برف برف. با با. باران باران. بی بی. بیر بیر. بو بو. بوک بوک. ب ب. بمال بمال. بو بو. بورین بورین. ب ب. ب ب. با با. بی بی. بو بو. ب ب. بو بو. ک ک. کر کر. کر کر. کو کو. کور کور. کو کو. کور کور. کویر کویر. کی کی. کی کی. ک ک. کر کر. کی کی. کیر کیر. ک ک. ک ک. کا کا. کی کی. کو کو. کی کی. کو کو. کر کر. کر کر. کار کار. کور کور. کیر کیر. کور کور.